عمرڪوٽ جي شهر ڍورونارو ۾ R M K global foundation جي صدر راڻا مفاز خان جي هدايت تي ضلع عمرڪوٽ جي صدر اسلم سمون ڪامريڊ سمون آر ڍورونارو جي ويجهو ڳوٺ کڻيهار ۾ غريب مستحق ماڻهن ۾ گرم ڪمبل وڏي مقدار ۾ ورهايا ويا. انهي موقعي تي اسلم سمون جو چوڻ هو ته R M K global foundation جي باني راڻا مفاز خان صاحب جي طرفان هر سال وانگ هن سال به پاڪستان جي سڀني صوبن ۾ غير مستحق خاندانن ۾ گرم ڪپڙا ۽ ڪمبل ورهائڻ وارو سلسلو جاري آهي. انشاء الله فلاحي ڪمن جو سلسلو جاري رهندو. انهي موقعي تي اسلم سمون جو چوڻ هو ته ايس ايڇ او ڍورونارو رياض لغاري نظم و ضبط ڊسيپلين قائم رکڻ لاء R M K global foundation سان گڏ ڀرپور تعاون ڪيو، رياض لغاري جو شڪر ادا ڪيون ٿا. Report, doctor M Lal Baghani, divisional bureau chief.